توله از ما بد شی مایه، توله از ما در نظر شی ریشخندی مایه، چی هسته؟ باز ما خود همی چیز را قنجیغه شی بارها گفتم که ما گفتم نه، از خاطر که امی آزرگی خوب در مغز از مو جای گرفته، وقتی که شمو توره موگید، ای خود شی که استه، امو اثر اصلی خو ره که خوب اثر صحیح خو ره ده بله مردم میندازه که او بسیار ده زودی که استه عکس العمل نشو میده. در حالی که دیگه زبانا که استه او حیثیت ره ده بله یک قوم دیگه نداره که چون امزو خصوصیات، جزئیات کلی شی که استه مردم خبر نداره دیگه. از خاطر که آزرگی از تمام جزئیات شی مردم خبر داره، از این خاطر ده توره یوسفی که استه اونا امو عکس العمل بسیار فوری که استه نشون میده. امروز مثلا خودتون خو پیش بودین، قادر یوسفی صاحب شمو همکار بودین، قنجیغه شی کار کردین، بسیار یک مدت دور دراز در هزارگی تیتر درامه که استه شما اجرا بودین و او رقم درامه شما جور کردین که بعد از 25، 30 سال بعد هم امروز در بین مردم که استه نام داره و مردم توخ مونه ده ذوق و شوق. چه رقم تجربات داشتین قنجیغه شهید حسین علی یوسفی؟ چه رقم بلده ناظرین محترم مو بگین، چه رقم کار موکدین؟ حسین علی یوسفی به حیثیت یک ادیب، به حیثیت یک دایرکتر درامه، به حیثیت یک نوشتگر درامه، شما چه رقم دیدین اونا را؟ بسم الله الرحمن الرحیم. اول خو ما از شما و کارمندان میچی تی‌وی تشکر ادا مونم که ما ره بلده ازی موضوع خواستین. و ای صاحب، ای رقم که امی زاویه دید خود از ما از تقریبا 1984 یا 85 بوده که مو اولنه درامه تیار کردیم، دیوال بی بنیاد را نکو کاگل. این بود، در دیگری کالج بوده. دیگری کالج سریاب. بله، دیگری کالج سریاب بود و مهمان خصوصی از او برنامه هم سردار سعادت علی صاحب بود. خب. دیگه از او پیشتر که یک چند دفعه امی رقم آقای یوسفی ما گاه خانه شی مورفتم، میششتم. او ټایم ما استودنت بودم، اسکول میخواندم، بس کالج رفتم. دیگه او امزی موضوع قد ما گپ می‌زد، لیکن ایتر برملا نموگفت. یا 84، 85 بود که یک روزی مر گفت که ولا اینی رقم، اینی رقم برنامه و ما نمی‌تنم. تو چطور نمی‌تنی؟ تو دیوز ده. خو خلاصه بس ما گفتم صحیح. دی وقت امزو بعد بس ما توخ کده رفتم نه، این یقینا که ما توخ کدیم، او خود ازو یک اندستری بوده. درست. یک اندستری بود از خاطر ازی و هر فن مولا بود، هر کار، هر کاره بود. مثلا تو توخ کو ده یک وقت امو رایتر نوشته موده، امو مثلا هدایت میده، امو مثلا خود شی اکتره. بس یعنی که تمام چیز را امو به اصطلاح نموگه که تمام چیز ده منی یک کوزه بند کدو. دیگه قدر دیدگاه تیز داشت که او هر چیز که ده مابین جامعه توخ موکده، بسیار دیگه امو امی خوب غوت، امزو بنیاد شی، خشت اول شی. او را از خاطر ازی ما خود ما فکر موکدم، آقای یوسفی ره استادی موکدم که مورفتم ده بیخ شی، بس او دیگه چیز ایله موکد، بله امزی موضوع گپ می‌زد. ما متاثر کد یک چیز ازو، یک اکشن ڈرامه شی که ده مابین مهندر خان تومایه که با کل امو ساعتی شی، آقای نسیم جاوید. باز از او پیسه می‌طلبه، دیگه او اینمی رقم توخ نه، او به این جیب خو. باز موگه آ چیز فقط خو ره ولی توخ نی منی جیب. ما گفتم یاره یقینا سیل کو تو امی اکشنی خو ره او چه رقم توخ کده که خو ره وقت یک بدنی باشه، مابین شی کماو باشه، خو ره دایرکت امده، براه راست امده، ده مابین سرخ چیک نه نه. از اول بیخ ازو ایسته موشه، باز اینمی رقم توخ نه نه. دیگه ما گفتم آقای یوسفی چی رقم؟ از او بعد مو از خو خود تسلیم کدم برفتم. باز او گفت که ما توخ مونم که حقیقت ازی چیه، مردم چی چی کار مونه. باز ما دم دیپ ازو مورم، بعضی چیزا که مو گفت تو اوور رایتنگ کده، تو بسیار زیاد میتر، مثلا صحیح نیه. باز او گفت ما تا به حال لیکا نکدم، تا به حال نوشته نکدم. اینمی رم که ما مونم ای ره آهسته آهسته. گفت آخر شی ده دیپ رفته، ده غوچی شی رفته. بس تو توخ که ما یعنی امی ده مابین جامعه هر چی که حقایق ما تمام روی بروی میرم. دیگه ما خودم اینمی فکر مونم که آقای یوسفی شهید چیرمن ده مابین فن، ای قدر پیش بوده، ده خیال از ما دیگه پیدا نخواد شونه، اگر شونم بسیار مدت‌ها بعد. ما از دهقان‌زاده صاحب پرسان مونیم، اونم کسته ده منه ازی دور بوده. ده هزارگی تیتر ڈرامه یوسفی ره از حواله موضوعات شی که اونا موضوعات را انتخاب موکدک و ده بین ازو کسته هزارگی چاشنی که میوردک، چی رقم فکر مونین؟ چی چیزا مجبور موکد یوسفی را که او قلم خو بال کنه، نوشته کنه و او رقم موضوعات حساس را که ده بین جامعه بوده، اونا را روی دروی بیره؟ آقای قدرنایل، قصه ایه که شهید یوسفی د بنیاد خو یک نفر نقاده. یک نفر نقاده. مو د بین جامعه دو سه قسم نفرا داریم. بعض نفر هسته که نقاده، بعض نفر هسته که تعمیر مونه، بعض نفر هسته که تعمیر را به اصطلاح کم و توم خامیای شی ره بور مونه. بعض نفر هسته که فقط امو عیبای مردم را د مردم نشان میده. شهید یوسفی بسیار کوشش کرد توسط ازی ڈرامای شی که تا جایی که ما چیز ازی بودم، ناظر ازی بودم، گواه ازی بودم، او به عنوان آینه کار کرده. مثل که یک نفر د بین آینه خود که مینگرنه، او توغنه که د بین قیافه ازو، د بین چهره ازو، د بین لباس ازو چی عیب دیده موشه. شهید یوسفی کوشش کرد که مردم را امو عیبای شی را نشان بده که مردم عیبای خو را که نمینگرنه. به عنوان مثال، امی رقم که آقای قادر یوسفی گفتن، مابین جامعه حرکات و سکنات بسیار صورت می‌گیره، بین مردم بسیار کارای صورت می‌گیره، جامعه از خود خو مختلف خصوصیات داره، اما او خصوصیات را قد بسیار یک نظر عمیق غور توخ کدن و او را د یک نظر ازی نه که امی چیز فقط موشه و شده موره، نه، که عیب ازی چی استه، امو ره کسته مثلا بیان موکد. به عنوان مثال شاید ای رقم که د بابت نیوتن موگه که د طول تاریخ سیو از بال پرید، اما هیچ کس نگفت که باعث سربلند ما رفت. اما یک نیوتن که سیو تام پرید، د دل چی مایه، جان سویانه که هیچ کس سربلند نرفتن تا آمد. اما شهید یوسفی یک روز قد از ما خود من شیشته بودی نقل کرد، گفت والله من سیو ره که قش کدم، د غول شی ریزه کریم بود. بس خندید. گفتم کریم بود؟ گفت سن ازی که توخ کدم بیچاره شکم درد بود. ما چطور؟ گفتم کریم خو پیت موکد می‌تونه. از ما توخ یک نفر که شکم شی درد می‌کنه خود چی رقم پیت مونه، این کریم را تا گرفته و امو خاصیت آدمی ده چنده. یا بالفرض یک روز د پیش اسکول دخترا ایستاد بودی، سر صبح یو امده بوده، بچا را د اسکول رسنده بوده. رود او منطقه بسیار دیگه پرهجوم است، رش است. ما قد ازی ما هم سن اسکول ری بودم، قنیغه ازی آردیم حال احوال گیدی دیگه. بس ای از بال لوکل بس آمد، بس بسیار تیز آمد که آمد که رش بود، چیو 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 تیز میتر زد، به اصطلاح هارن زد بسیار تیز. خندید، گفت کچو که بس کوریش خرابه دیگه. اینا یک چیزی است که امو صمیمی د بین ازی مردم د کجا دیده موشه یا امو حرکات ازی مردم د کجا دیده موشه. اینا مردم چی است؟ مردم عامه تا که از لحاظ شعوری پیش نرفته، امو عیبای خو ره کسته کوشش مونه که بیان نشنه. مثلا مو د مابین مایندر خانتما یا د مابین دیوال بی بنیاد نکو کاگیل یا د مابین الخاتو یا د مابین هر ڈرامه یک شعبه زندگی، یک چیز را کسته نقد کردن که اینجی اینی رقم است. مثلا ای بیری نیه، ای خاتو نیه، ای الخاتویه. یک دیوال که بنیاد نداره باید کاگیل نکنی دیگه، کاگیل گیری دو ثمر نداره اونجا اشتونه. این د مابین هر ڈرامه شی اگر سیل کنی یا د بین یک ماستر البوم یک ڈرامه ازی شده، ای ره د یونیورسیتی پیش کردی، زمانی که خود مو د یونیورسیتی میخواندی دیگه. ای است که امو گپی که یالی دوستا گفتن که مردم د توره ازو خنده موکد، اصل ایتر بود که امی توره های ازو کلگی شی به عنوان یک شاعری خوب همون که بسیار شعر از بر داره، باز او هر جمله که موگه بعد از یک جمله دو جمله کسته یک شعر هم موگه. با شهید یوسفی به خاطر که زبان هزارگی ره بسیار مطالعه داشت، بله ضرب الامثال بسیار کار کرده بود، بسیار معلومات شی وسیع بود، باز او هر دو جمله سه جمله بعد یک ضرب المثل می آورد یا اگو محاوره می آوردن یا اقوال گذشتگان رو می آوردن یا بسیار چیزای دیگر. بس ای کسته مردم رو بسیار می گرفت دیگه. به عنوان یک چی اگه سیل کنیم، ادیب یا ڈرامه آرتیست اگر بگیم، یک بسیار نقاد.